السايد الزين اسواس غاف سيني سكوسن سكوس مغي جاتورا محيا يكبضن العفور بيان اس يشبان الساقيا 7 دي ديسمبر اول غاف الكازاكي اول غاف فين يخدم غاف فين يورا فين دي جلد غا قمزقون تاغنيتين كوني وكين هذا تيدي دمشتي لك يونس كاع قالن كذي يخدم امزقون ذاكي لك تربعت مقرن وغيتون في كل وقت هني المقل كل معناه نتوالي مثلا دي ثقيل كذي تدويلت في الدماء تجميلتي محيا يفناغ جمال اباش ديونس كاع قالن لا تروب وكذي خدمتاس محيا انا عرض نمشتيث ارجازاكي ونتويرا جمال بلا شك اتاس بويني نزمر هيدي نفلس مرحبا بك تزويرا غير تدويلتنا صباح الخير جاهدة أربعين ميرسي دونك هي غندير اوني فاشر بيان مي غدار مساكين على aussi bien Chemene que Abdarzak Lar de Sherif pour l'émission تمدي ثاقين جو كلاس لا موindre دي شوز فوالا نمشتي الارجازاكي ايه دونك ثورة باش نهضر ماشي كان داركاز سي ان مونيمون ذاك روج مقران دونك on espère que ويقادو ثنسينا رانا ساقين avec les deux émissions à guerre, ils vont savoir un petit peu plus sur cet homme qui est parti malheureusement beaucoup trop tôt. Voilà, donc si نسقوسنا يجي إضلي كان يدي زين غف الموث المحيا كنا زرمي كبطن العفور بيان ذاكي غدي ثمورث فرنسا اسم المحيا يتغالد في سوثا هاث زدفن رغشطو حسن انت اكثر الجيل بوساكي هاثو في السينارا تاس ويوكن ادن مشي تركز يقول ما ذي سنث دقائق كان اكون عرضه هذا دواليم يذنا محيا قوت نتمليث ولا ما دقسيقي في الاستوره لما انا يشغفيث يد السينس فيث ثيمات يشققن غار القبايل ذين غادي مسلاين يدينا ذي تملي ثاقيا غاف ثيمات غاف القبايل ور نملا لرا مالوغوزمون اكون عرض دواليم محيا ذي تدمي وينكي مو إكرد ربي ونوس إن يسار جثورا وقيت سوغن كلس أذوالي غمون غير نارا أين لن ذنكيني أربي سلدي ثاقي أربي سلدي ثاقي مزري غشوف غن وقي إذا غاثك ربي كسي ربي غسكسي وين الفهم أبوه يعذل وسذي يظلي ثورا غدنيني موه نغشو تبغى مدنيني اما تشيذن كي كون يكسان ذوي ذاك النيس الداوي ذوي ذاك النيس الداوي ما وركي صغير ديكسن هذا غاثاك ربي كسي ربي غاسكسي زيغ ذيري من السوسوم ارميس ننتيكي امشوم كذو مشوم ذوي ذاك النيفو كرسي هاويه قارثاسن اثني سولين ضربي إثني سولين ضربي أما السولي غنك ربي نسان إذا غاثاك ربي كسي ربي غاسكسي السيد تدغاني في تظلم سيقو ذم الله ظني في مدن كلش ظل حرام فلاسن زيدي ووتشي وفانا نداس موسوسن أول نسيت يا ربي أول نسيت يا ربي ما فهم غلو غنسن إذا غاثاك ربي كسي ربي غسكسي اللي نهار وياض واس لفغي ونيك لفغي ميدي كريه ونيصد أثني مكنسي من غير الله أكبر ربي يدسن وين يطفني هني وين يطفني هني ما ورس فريغ فلاسن إذا غاثاك ربي كسي ربي غاسكسي هذي خلو ربا خاميس وين يتسورارني يسي وينو ميزديك وليس ذوين إذا حبيب ربي ثورا ذرولا غنكيني أماري مشارنني أماري مشارنني ماكش من الجنة ويقي إذا غاثاك ربي كسي ربي غاسكسي
فوالا دابا سكوين يورا غادي جا محيا ثم وانا في الدمس كاع تشكد نوغال غرسنت غاف ثوزي انت دولتنا لا داك حاليش كاع امزوارو نولد يدون افروي سكوين يخدم محيا دابا يا مشطوح سكوين يخدم 40 سكواسن جمال عباش وكثر اطاس ماشي دروس غاس قلنا من اختار فروياكي تناضي لها منجت واكيا خاطر ساعه ثاني سيك تميز كي تجا اختي ديني جمال هذا صح ثوران محيان il privilégie plus le fond que la forme. D'ailleurs, il va dire d'une manière générale, ماشي كنضرب بين فرنت هالاي الى قنت هالاي ولا في منا لو فاتاليزم كاين قوم كاني ستادير ربي يزمرك يعاون مي ميلا تزوير كشيني نخمينين تسبض يوث الحاجه. J'en veux pour preuve, d'ailleurs j'en profite pour faire un petit portrait de Mouhia rapidement à Kagien. Mouhia, je peux dire, c'est un visionnaire. C'est une, si je peux me permettre cette expression, c'est une mosaïque d'hommes. C'est-à-dire, لنا 10 سنة في قرقاز نديكس. أخاطر ذي ثمذياس إلا شوية بوريس فيون ذياس إلا شوية براسانس ذيكس ذي لا فيلوزوفي إلا شوية بلاطون إلا شوية سقراط ذي التياتر إلا شوية موليير ذي تقصيرنا كاين في حكايين يثلا لا فونتان. En tant que, enfin, professionnellement, il était mathématicien, donc c'est un mathématicien de haut niveau, et surtout un comédien de haut vol, un comédien exceptionnel. ثلاث نتقسيط وزاره مال ثلاث تكاسيط وزاره مال تصل غاشي تيسنن يخدم صافي 20 سنه كيان اسمي سينيستري. Donc, si la farce de Maître Patelin, la performance نيجخدم ما كنجحوس ذوخام سيفونينين أمشي تيدي حكون alors que ذا مسلا كان يدنسل c'est-à-dire تنتواليا نسلا كان كاين c'est une cassette audio. Eh bien on imagine la gestuelle Mouhia, sa façon de présenter les choses, la justesse du temps. Donc ثرا ملايين ورقه ماكي يبغي يخدمك كثي كذاك انو ذا داك ثيموران انو ذا داك لي كولتور انو ذا داك لي سافوار باش اخني ديال وين كوني. دونك مالا كل يوم ديالنا يخدمك شويه يمانيس اون دوموند با هذه ناكل غاشي كامل نتا مالا كل يوم يتساوي داك حريشيس هذه يمذ وين راه exactement. Voilà. Donc تاكين سي اين سنن الغاشين في الخدمه ينس. D'un autre côté, le côté où Zarana Ratas l'Achien, bon, bah, donc le côté intimagien, Mouhia, il avait le temps aussi, malgré tout ça, il avait le temps d'être un ami. Hein, donc, je peux te dire, c'est un trésor qui leur est tombé sur les bras. Parce que d'une part, il était à la fois de bonne compagnie et agréable, donc une compagnie agréable et enrichissante. زمرا même à نور المثل كاين دي سكن ستروميث joindre l'utile à l'agréable, donc on a يقيم Mouhia, ça s'applique complètement. Et donc comble de tout ça, malgré Garouja qui le concerne, زمرا دينير il accepte aussi la critique, c'est-à-dire ما غاس يبغي يخدم داك الحوايج نتي كذا Voilà, donc c'est quelqu'un qui accepte la critique pour avancer. Donc, comme hommage et Mouhia, compte tenu de tout ce qu'il a donné à l'Algérie, à la Kabylie. غاد جمال باش كتيني هاث ديوني في قربن يمي تخدم مطاس يدس مزكون غاد نوغال يمي شو كثر ثرى مثلا نوماج وزمان رسل وياب يمي تفكم كان تشقف مزكون اذا دي جا تفكرا راك جا غاد مسلايض ديجا امشي تصاوض ما تكملم القضيه كاع مقران دي جا Mouhia مازال لي فكرا دونك تقرا غير تاعكم مي تشوف ياس اي وندي جا غافيرا ونون ساكيا شو كثر تفكم
هاث ينقلب دوك زكاينس محيا سي الفرح جيسبر جيسبر بيان مي شو كثر سي الفرح دونك مايلان تسنت تاعكم من امتي كذاكي لا سلامه نسنت on va en redemander. Donc, Mouhian, à partir de 94, le groupe Aguinra, Mouhian, il a fait les années 70, il a fait les années 80, donc il a fait la traduction Aguin, Tchkofin Aguin, بالخصوص Molière, Platon et compagnie. Donc, on a fait à partir de 94, le groupe Aguin. وقبل هذه مثل في الاشياء فوربين بدا ثقين لي فور بريد سكابيانغين من نسمى في خرده سعيد وحسن بدا سبتمبر 2003 اسمين يبدا تيد لها لاكي دونك نحبس اسكواس toute l'année 2004 on n'avait rien fait de début 2005 on s'était consulté technique à Rennes الناس اللي قطاقين نصوض المثفوك et effectivement Athanas Aguirre on s'y قدمه Atas Lashkilan c'est-à-dire Gourmouhian comme c'était quelqu'un de très ouvert et de généreux ce qui fait que le Rachid Sourouhoun en fonction de leur disponibilité ou des qima gour ou des qim shahrayn ou des qim donc tout le groupe Aguin c'était assez de l'imam d'Ithagi de l'émission il y a une émission spéciale voilà l'imam d'Ithagi l'arbi arsqi l'arbi shrif بصح اتصل راشي قلان فلان سعديان فلان ورديان الى سعيد دومان دونك هذه سمحن وكادود ودني غاران مي نفذات تكتاف ثاكي نفذات ديس فايدنا نكفات ديس فايدنا الوغ بيان سور مزول ديك سن محيا خاصة كان يغاب في الاسيا فوربيا ستاكد يقول انا ندولي مثلا دي ثاكي بصح نتملي اليوم كل حد باش نكمل شويه من الخدمه هاكي donc on peut pas continuer le travail équipe بلا ما نذر د محيا donc d'une certaine manière يتدويدنا c'est-à-dire Iwansar donc on n'était pas 6 on était 7 donc avec Mouhia en plus c'est un chiffre porte-bonheur et donc tu as commencé par dire Sagin Haqla Kagin à double titre d'une part parce que c'est quelque chose qui est commencé qui a pris vie à Sagin aussi Snath comme c'est quelqu'un qui était soucieux de l'amitié qu'il avait envers nous donc Touron Zara si on était ses amis en tout cas lui c'est notre ami parce que Youn Wargaz Magin a tassi snen ni snen matchin snen يقرض من كل مرة من صفراق نتمزران أصل الجماعة كذا ذا السبت raison de 2 fois par semaine باش نخدم هكاكي من كل مرة نروح حرشث زورث c'est-à-dire voilà donc un تبويم ذا طاس et من كل مرة نمزر la fois d'après مثلا ما لا خدمة ممكن يغواران donc ماشي كان et ça faisait partie du travail c'est-à-dire قبل أن نفذو هكاكي ما يهذا كنا ربي نعرض فنكمل تساقيا mais on pouvait pas faire l'impasse sur هكاكي ce qui s'est passé dans la semaine باش pour attaquer نثاقيا كمل ولي voilà donc ثلاثاقيا donc اسميس في خرداس نساعد وحسن نار les fourberies de Scapin de Molière. Voilà donc توسترجم تخدم غير قبيلي اما تاسك زوارني خدم محيا من يترجم ربي طوندون غودو دواتاس نظام دونك ادنيني لقديش انغيرو يخدم محيا يدي جا مازالو تفكر معنا تفكمت ساكيه فوالا هاد السيني مسلين كان من الباك جمال باش في خورداس سعيد وحسن لاش قلنا ديك سنت لاش سنت خورداس ساكيه يجي فغار فانتي ديسكفل محيا لو كنوير et ديستارجم وين يخدم موليير يديرها غير تقبيليت دونك سي با بور ريان يبان ساعات ازال ساعات القيمه ولا كيدلس تقبيليت هي الحاجه اللي يخدم محيا سلماناس وذلماناس هم قرانت دونك ذاكي في خرده ساكن سعيد وحسن c'est une pièce figurant Molière Tassaïgi donc en 1671 donc voilà ça نروح يبغيتي دا خاطر تصل الحوايج قلت مشافين
اللاويض ناضي ثموت القبائل دونك لا نسين يركزنا ما كنا دنيني الطمان تدار خاطر لاباس بهم سان سين وراو نسن ساني خدام نسن دونك وكذاك ساني خدام نساك تكلم في منسن روحنا ذينيك يبوا سكاكيا وصان رواقي نسن مازال نمزيث في خدامنا كيا باش خدمنا راه لي بيتيز لكن يقار محيا هذه الغياب نسن راه شاكي روح نزوجن والحال قبل كان كنخدم من ذي ثمورة القبائل ما دي لا كايون ميس بالفاض هذه ساعة حبيبيس يساي ليس ماذا بك سيني مناسب باش يعني تيمور ثيمات وتيمور محبة يرانا وما راه يفغوا وال ذي ثمورة القبائل يركز منين زيك يوعرض يوالر دفير هي اسمي دوغال انه فان دي منسن فان دي ناس انتشار كتاكين رواقين سن امشى اخذ من دونك زوج ندير غياب نسن الوغ اول يفا اديك شب جوستومون سكابان كين يمون نسمى سعيد وحسن pour essayer de اثني دي سوكس سي ثلوفايا كين et en même temps ça a permis un peu de faire un peu de création parce que la traduction c'est une chose, l'adaptation en est une autre et l'adaptation en elle-même c'est un travail de création et quand on crée éventuellement un petit peu de choses dans l'adaptation à Guin, ça nous chouïa. Donc on connaît on نفضل شويه يثاقي اللي في البلد سكابان كي كنت نخدم موليار pour coller un petit peu d'une part à la société kabyle et en même temps à l'actualité. Donc c'est-à-dire باش il y a pas de décalage. Voilà, en 1671 c'est des choses exmerna ضرورنا تساقي. Voilà, donc يسمعوا نسن الحاج الحسناوي ميس حسيسن أخدم كينس دونك سكابان سعيد وحسن يليس برغازاكين ياسنت حسنا. Donc on a aussi avec Mouhia on était soucieux du détail pour que ça reste cohérent. De l'autre côté la famille Guinédon, la famille Argantagin, Argazakam قرن اسميس الحاج الحمان ميس أوكتاف 8 نغا 8 نسميها 8 زير بينات تازي ميغريتا كني شويه نسميها جيرمان et سيلفستر داخل ماكينس نسميها بارمان. Donc voilà de quoi ça. Le contenu d'accord. بغا تكمل لك تقول لك حسن باش كني جمل باردون سمحيه كني تدنيغ وماشي كيف دينا تاسي تديناني وذ يسعى ثونيت بضاير في سنسن وين يخدم محيا قال داك انه جينين محيا غاس سي اون ادابتاسيون يخدم يترادوي يخدم لادابتاسيون اي تو لان كيد مهني ديال استقبايليف السنه الدوياض يكبون في لانا ماشي نكون يديبون في اللسن. Donc il le fait d'une manière extraordinaire. Il dit تسكينا ما كان استقبال ديك تخدم وين ما كان ديال دوياض نكبون في لانا ماشي محيا يروحن يمد سكد لسناكيا ايفرانيين امشي غير تفهم ضايقي. Donc tu as employé le mot génie donc d'une part parce qu'il a touché à tout, hein, il a touché à la poésie, la philosophie, à l'adaptation, ثقافيلي شبحيتيد. Donc ça dame de l'exemple le petit passage qui de nam عربي يون ما إلا يعرض يخدم الحاجة ماذا بيه أتيخدم أكنيلاق ماشي كان faire pour faire. Même si d'un côté يقرا خثيد سمنيا في نادم هذا يخدم الحاجة imparfaite ولا نقول يخدم على ياكو. Alors كل يوم فاز مارتيس donc Mouhia c'est un homme exceptionnel donc vous voyez le lapsus on n'arrive pas tout le groupe on n'arrive pas à parler au passé de Mouhia on parle toujours au présent de Mouhia c'est un génie c'est un homme exceptionnel donc le souci باشتلي الحاجة pointu مرد يسقوش الحاجة صغرو كذاكي c'est quelqu'un qui avait le respect pour autrui. Donc si on commence à s'attaquer à Molière, à Platon, à Samuel Beckett, en attendant Godot,
ماشي باش يعني ازن ضغط القيمانسن باش دار نوض دونك اساقي وناد من الحاجه بالفاض نظن ماذا بك سيدي شباح ماشي تيرز ما فوالا مور زميرات سيدي شبح un petit peu plus au moins تيلين au même niveau donc Mouhia qui traduit du Molière donc il s'est appliqué une rigueur donc il s'est appliqué une rigueur sur Gosmig Ladam Shtoh باش أن يخدم ديقيم ذا جديان ونفرحيس ونزوخيس يعني pourquoi فلان l'impression أجين باللي ذي رومي ناكين ذي فرنجا وناكنا ذي غريغي ناكين يقبين في كذا كين صغرنا et pas l'inverse. فوالا فين ميرث جمال نكمل ديما لك ثخوردس نساعد وحسن فوالا نساعد وحسن نغادي تكملوا اذا ديفران كنت فكم الخدمه يجي لك وين كنا نظن يخدم محيا يدرى يمذانا زمرنا الضمعان السرمن لكن اين يخدم وريتغي مالك كان غرون ويتغي مالك يختار خدمتي وكن اللي يفغي وكن اثغرني يمذانا كي ان ترافاي كي سو في دون سو سونس لا يدرى il y a des propositions وكنين يخدم محيا واللي تغير كان ذا قال معني لا قد يوض غير يمدنن ايه فران كندين اني لان كيفاسنا نخدم ميث دونك ثاكين جاي اختي دافع نكفات لان تيرا الحوايج داني نكفات نتيذس ما فران تاغافوس الخدمه ياكين il faut pas que ça soit quelque chose de restreint c'est-à-dire machine il faut pas يسموه القضايا ذي وقاذي خدمن ذو قاذي صرا جون ادفع الخدمه بويا ماذا بنا يعني كل يوم ديالنا شويه صوري مانيس alors toutes les bonnes volontés sont les bienvenues donc ادفكر un petit contact oui bien sûr voilà donc ثرا واقين اسمع مثلا مازالوش نكفى نخدم شويه لي كوريكسيون تكفيني كفا مي on est en train de peaufiner dernière retouche voilà et toutes les bonnes volontés sont les bienvenues مالان كي الغاشين يسنن الحوايج في محيان ودفير نتاران ils ont une copine à Kagir s'il y a moyen de prendre contact avec sa famille pour qu'on puisse les mettre à jour زمرنا غادي كتبنا رداكي voilà timlilit 1994@yahoo.fr voilà donc là c'est la troupe الخنويه voilà la troupe باكينور ثنيد سمير دونك عبد الله محيان سعيد حماش طاهر سليماني مقران تاكمونتي ديرنا عبد الله بوبكر علمي اكو ذنكيني دونك وين يفانا ديزر من المرض نشوف خطاقيا شران نخدم يس دونك ماذا بك غادي كتبنا غير داكي دونك تيمليت 1994@yahoo.fr هاكي تم زواروث و تيشناث دونك une fois que les choses sont les choses ont repris leur cours normal de façon légale ميلان وامش رانا انظر محيان لي كاسيتاكي فيديو يخدم dans les cassettes audio ميلان ويزمرنا يخدم لي سنت mais toujours de façon légale ما فرند لي ليفر كي باش نغرن الغاشيين ما فرند لي بيس دو تياتر كي نتلعب وراشي مشطاح مثاقي ياكل les associations ياكل les théâtres régionaux et ben c'est tous les jours qu'on rend hommage à Mouhia voilà mais c'est-à-dire ça ne dépend pas de nous nous connaissons des حبيب نسكان عينين نخدم كني الوحيد c'est une toute petite partie donc les dernières années à Guin mais ça concerne ياكو عيني خدم سكوسمي كذا المدساكي donc منزم رد نصاوض هذه السنين الغاشيين محيان سواني خدم parce que c'est disponible et que c'est mis à la portée de tout le monde de façon légale, ce sera une grande victoire. Enfin, Mouhia sera sous la lumière du soleil.
Voilà, je crois que c'est la meilleure manière de lui rendre hommage. خاطر خدمت كان ماشي ذا ولا لا معنى il faut travailler il faut travailler شو كثر تفهمم شو دي قصة واجدين وكين جنة تفكم ثاقيا وزري غير جمال هذه بوس يزمر كون ولي سور سين ذاقيا جوي ما تساقيا ما تياب خاطر دي ثمورث لنت البويا وكذا يخدم وحيا غاد نو غال غورس انت شكي جوث انت تجميلت اسيو على سيك خام ذا السنه مولد ثمار مرة تيزي وزو دونك هذا اللي انت تربويا عاكيك خدم منك المحيا قبل ما نلغى على ثمورث نكمل ذاكي دي فرنسا هذا هو غادي توالين دي فوالا بيسكو لا تروب تلا تربع تلا الخدمه توجد بوركوا با نروح ندارث نوالي en train de jouer une de ces pièces. Et comment on fait un peu de traduction. صباح mais tu prépares l'émission tu sais dit كاكيدو قارويو il a eu le proverbe قناص ثروميث peu importe le flacon pourvu qu'on ait l'ivresse. استقبايليث النغاس ذاك ذور ذا الكاس عاود كان فاذا غيكس c'est-à-dire ذاك ذور c'est une outre avec des ذنين donc que ce soit نكوني نغوياض محيا سميك ذا يخدم الحوايج مثل كذا c'est-à-dire ماشي باش هذه ساعه شيعه غادي يربح يدريم كي يخدم يت باسكو مكل لو بوبل مكل هكذوذ يسعى يعني من قار لي فيزيونير امكارون نسنا كذاكي باغ اكزومبل ثمور ثاكين فرنسا بيسك الفرنسيين تيلين شارل دو غول ذاركاز يعني زمرنا هذه والي 10 سنين 20 30 سنه ازداث دونك ثوريونا ماكي يمين سميك فدا يخدم الحوايج كي ماشي باش هذه وشيعه سي افكاز ضرب بيان ثاقي il la partage avec nous donc traduire et adapter c'est une chose jouer la comédie c'en est une autre donc là nous قدنا ils sont doués لا تربا قلنا لا نو قد نخدم نشوط التياتر لا نو قد نخدم مرة بصح ننتقد ليث سني عفو ربي نروح عند فكان فوس دي ثاقيه mais سماراتيد نسوفر au contraire c'est un plaisir mais c'est le but اسمارا نزر لي زيكول بريمير كي خاطر سميلي هذا مشطوحه خدمه شو التياتر سميلي هذا كل et ben il y avait que des créations هكاكي ولا يعني une pièce de théâtre استقبايليث c'est des créations كيون شيخ لاكل اسني كيني فوالا اثن يوث لا ترام نخدم هكاكي puis on l'a joué à la fin de l'année mais c'est pas des pièces qui تغيمنا هكاكي de Gougarouj donc à ثورة وين اسمرا دفاغ bon mais il a les bonnes volontés arrêter la venom chevalier ثاقي il n'y a pas de souci. Voilà, merci ثم قرنت جمال. زولا غادي نعرض كون عرض هذا وليم كان مسليد غا في محيا هذا تاسون سينارا وذم بورغازاكيا وانا زوراكيا كون عرض في دوليم الجوث 6 مليون دينار داز ديلان دقسيكي ثورا عندها يحسي في اطاس غا في ثيمات يشققن غير القبايل دوث ديالنا غا دوليم محيا. Non, les FLN en 62 encore j'adore يعني سؤال بوزو من بره حرام. Bon, les musulmans qui disent d'ailleurs, parce que il y a une question qui se pose au départ, qui c'est qui a inventé le cycle ça, ça s'est imposé tout seul. Donc c'était une nébuleuse comme ça, hein, c'est vrai ou pas? C'était tout le monde des personnes, suivant les situations. يقول دي حضرت دي والوقت يبهم وين يبغانا داخل الاسوسياسيون ابارتينس ديماني زايناني ها alors c'est leur droit après tout mais effectivement il se pose ce que je vois je ne sais pas je peux pas admettre qu'un groupe ou une personne ou qui que ce soit monopolise le cycle MCV puisque c'était tout le monde des personnes comment dire c'est pas possible. Et puis d'autant plus qu'il y a une contradiction grave. Apparemment, on veut être rassembleur. Et de l'autre côté, les associations, vous souvenez de la bonne. Ça rassemble les machos bonnes, les bonnes tenues, ça rassemble les bonnes. Alors, les associations qui connaissent ça, c'est pas grave, nous sommes là,
Et puis ça c'est comme là بيحوج الغاشي ils vont se rassembler هم بيحوجنا لا اول في مليش puis c'est tout mais je regarde mais pas que ده انا عشان كل اللي مسدير ما هو مسوي non c'est pas vrai لا بس رجلي مقصد خدمه يوم كان هذا قال خلصوا شغلنا ما هوش نخدم معاه اللي هو غير 3 سنين ما هذا الناس كنا غير نمشي بويا سكتنا الغيظه كان على وجي محيا ذيك وسط مليين إذا زديلان نتاع جوال غاف ثيمات شقا الناس كي غار القبيل وتاس تمثال وقدي سنة تاس محيا تاس تمثال يتي شغفن غاف القبيل لما تيمات مال الخدمة ديك قار ماشي داول كان إلا كان خدم خاطر شوك تغاغف القبيل ستيلي دا تصل الهضرة لما أنا مشات تصل الفعل يقتلين هذين اثني جان لا دراكن ويتي قارن تاس خدم يدس قراون الخدمة ان بوان اوسي قارن محيا ماشي ديوني يسهلني المخالطه دونك il était vraiment exigeant même لو كذا كذي يقلاند الحبابيس اللي مدوكاليس كذا كذا الحو لا دغا لو كذا وذي يخدم نزريغا كذا يخدم زريغا il était vraiment exigeant سيني مثلا يمكن كيعرف لو بيرسوناج Oui. Alors donc ثورة لو كان يعني ماشي دوني سهل المخالطات اللي غير تخلى Ouais. اللي يقيم واحد مواغزنيو يونور تسيسينارا. Donc au contraire c'est quelqu'un qui est très ouvert, c'est quelqu'un qui ouvre sa porte à tout le monde. D'ailleurs le groupe qui قلنا ناخذ وقادنين يقلنا نقبل ثقيل اللي في البلد سكابانجيا خاطر تصل الحوايج نخدم كل يوم نسيدو سا. Il y avait plusieurs catégories socio-professionnelles. Donc, machi kana la ouga di gran ou la ouga di khadam nakagien. Donc, ça prouve bien quelqu'un qui يقلين ثبورثيس الغاشين الكلي. فقيت سمزوروس. تيشناث l'exigence agien quelqu'un d'exigeant ذا شرط دوين l'exigence agien elle a une ilhan, c'est-à-dire la qualité. Alors, nous connaissons les قبائل comme dans toutes les cultures néerlandaises. La critique elle est un petit peu facile, c'est-à-dire mais d'un autre côté l'exigence attirer la critique toujours mais moins forte et plutôt constructive parce que il s'applique une certaine exigence, une certaine rigueur forcément etc. Par rapport à le petit passage à Saddam, je voudrais juste dire une chose. Il faudrait, c'est une question d'idée, c'est une petite parenthèse. C'est pas un ordre que je donne à quelqu'un. Il faudrait pas sortir les choses de leur contexte. C'est-à-dire, comme quand on passe à un petit extrait qui dure 2 minutes, c'est dans son contexte ici dit, voilà. Et مرض نوليه الحاجة متاعين c'est-à-dire ثقلنا الحاجة النظام. Bon, on lui a demandé un conseil à ce moment-là. Il fait les ثنين ذي الوقت ثنين donc il a répondu à la حسب نتاع الثنين. Voilà, على حسب نتاع الثنين. خاطر il faut faire attention. باش ونسكشمر الغاشين نسخ الهضره aussi c'est-à-dire الا قرا نشم الغاشين ديون المولكان محيان الله يبارك نعم شغل بذرار وتشم دراك كي ديوث تمذوش تمشطح donc c'est-à-dire il faut pas qu'on dise tiens محيان دا ولا كي non c'était par rapport à non في الرزرة ماشي لو كنا نختار هيدا نساعد خاطر malheureusement on n'a pas l'image de محيا ما نسمع في محيا ذي قيم 100 تقول لها قلي وندينا نهضر دا في ركازك نهضر دا في نازوراكي مي عطاس ونسينارو من محيا donc c'est une manière pour nous ولكن نزكن ركازك malheureusement on sert les archives on sert effectivement donc voilà donc c'était un petit peu dans ce contexte pas autre chose donc il y aura des nerfs c'est que les cassettes les pièces de théâtre il y a que des qui traduire c'est-à-dire comme كنسنت إلى قرايونا خينين une aide à quelqu'un donc à quelqu'un non c'est محيا c'est plusieurs facettes mais dans chaque contexte يبود الحاجه ينس فوالا تنمير ثلاثه مقامة الجمال اول غاف محيا ماشي سنه سوايع نعرض الكوسين زملاء في الدناويه نعرض كي نزمر كان نمشتي اس ساقي ارجازاكي